خدایا یمن جوانن کر جلدی جناب زینب زیارت نصیب جناب زینب مصیبت پھرا بیمار التماس دعا کرمت شفیع میں اسیر شام ژوٗرِم امام زین العابدین علیہ السلام خدایا یمیان کرک دادن دوا مرزن شفا خدای خلق با صحت و سلامت جوانن کر راشت رفاقت بروزگار جوانن کر روزگار عطا طالب علم کر کامیاب حاضرین ہند خان ثوابات یمو یم مجلس سوائی کرمت یہ خان ثوابات پروردگار یم بندے حقیرس التماس دعا کر یمن توقع دعا شفیع میں حضرت زہرا سلام اللہ علیہا یا اللہ ساری ہندیہ کا حاجات ہو روا برکت صلوات بہرحال وقت نہایت کم نماز شام قریب پانس پر استاد پروردگار تھیں یمن تہ تہ دینو صحت و سلامت 10 منٹ اخ برخاست ناتک تو اخ دردک فرماوان منشی محمد صفدر علیہ الرحمہ نعت بشیر نذیر گچھی گوشن زی ہوشن زی حمد خدا بجا انت منشی محمد صفدر علیہ رحمہ دبات نات کس بارگاہ حسمت بعث حمد اسمت دتن کائنات کیمیاگر
پروردگار قرار ام پت ون یل تم سز کیمیا گری وچھم تت بیوٹھم جائے جائے مقام رسول خدا یسند سید خدا پنن کیمیا گری ہن قدرت اس ہاوان چھو نات وس سائے اتکن ونن کن تو کنزن یہ سائے توے سوزن جناب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم تاکہ یہ چھائے روزن وہ یہ حمد جی چھیر مد پروردگار سند کیمیا گری بیان کرن ام پت ونن ون پر نسخائی اکسیر نات بشیر النذیر دپن یہ کیمیا گر تمام کام انجام دت آخرس چھ ات داتس یہ کیمیکل تراوا یت اکسیر ونان تو یہ دات سونس من تبدیل گژھان باسا پر اخ نسخہ تہ برہ کن یس زن اکسیر اگر تھی پنس وجودس ترایو خاکی وجود گژھِ تبدیل آفاقی وجودس اگر یہ اکسیر پنس وجودس تھی ترایو تپر کرو پرواز یپر ملائک سے پرواز اگر یہ اکسیر پنس کردارس ترایو پنس گفتارس ترایو پنس رفتارس ترایو یکدم گژھو پروردگار سن خوشنودی حاصل سوال سے پواد سدا اکسیر کیا فرمائے اکسیر نات بشیر النذیر اونت کتسا یہ اکسیر دپن میں اشارہ دیتمے قرآن چھنا پورمت خدا چھنے ترچس نبیس آلو کرا بشیر تو نذیر کرت کورینا فکری یندس کو ان میں ثابت قرآن مجید مز رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سند عظمت اکسیر گچ گوشن زی ہوشن یلی تمن گس کنن یم زی ہوش یمن فکر زند چھ تم کم ز صفت ونن تہن روشن رائن عیب پوشن اخ صفت تہنز نیت چھ صاف تو پاک آسان تہنز نیت تس مز ملاوٹ آسان یہنز نیت آسان قربتن بیاکھ صفت کیا چھ عیب پوشن اگر کنس مز عیب وچھن تم کیا کران یمن عیبن چھ پرد پوشی کران چھزی صفت اخ نیت صاف بے عیب پوشی مگر یمس مز یم زی صفت چھ یم زی صفت چھ پانس ساس ساس نیک صفت انا تمام مولا نیت مومن خیر من عمله مومن سز نیت سے تم سند عمل کھت افضل آسان عیب پوشی متعلق کیا فرمون فرما امام جعفر صادق علیہ السلام یہ زی انسان اخ اکس کرا عیب پوشی پروردگار چھونا ملائکن یمو کر صفت اختیار یس میون چھ لہذا میانہ قدرت ست میانہ رحمت ست کرو دونونی پرد پوشی الہی پروردگارا شفیع زہرائی مرضیہ سارنی ایک پیٹ زندگی گزارنے کر توفیق عطا. ابن اما یہ نسخہ تیار کرن چھن سہل کی
تکیاز یم صاحب کمال چاہے کمال کلمک چھک چاہے کمال بیانک چھک تم ونان اس بیانس تی امتحان لگا کلمس تی امتحان لگا یل اس اراد کران کمال نبی پیش کرنو اگر عام انسانس لگی امتحان عام انسانس کو صلاحیت دپن نا صاحب کمالن گیور یوان نبی سند کمال دیش یہ مدائے دکان بیان دپن یہ کیا نعت رسول خدا اس خدائن بیان دتمت بیانک دکان دتمت امہ دکانک سرمایہ یہ تیت سرمایہ مول المال قیمتی کوتا قیمتی کہ خریدار چھس پروردگار الہی پروردگارہ شفیع حضرت زہرا سلام اللہ علیہ ہمیں سرمائے سے سون دل کر آباد ہمیں سرمائے سے سن گھر کر آباد ہمیں سرمائے سے سون قوم کرنا آباد ببرکت سلمان مولا علی علیہ السلام فرمائے انسان سن وجود چھاک دکان مگر کس دکان یوس بند چھو فرمائے یہ انسان کلام چھو کرام دکان چھو یلن یہ کلام چھو پانے ونا ات کیا سودا چھو منشی محمد صفدر ونا یہ روائن چینش سودا آئیس نعت رسول اللہ ایسی یک علامت شاہن نجاتش تک نشانی شاہن کامیابی پروردگارہ پنس حبیب سندن نعت خانن ست یہ جماعت کرن مشہور یہ دنبال تو بس وہاں اگر امتحان چھو لگان صاحب کمالس منشی محمد صفدر علیہ رحمہ یہ دپان تیل کت کے من میں نعت نبی دپان اخ چیز آش یم سید بہ کامیاب چھس گژھان سہ کیا تھی تہ منزو تکیاز من چھو وقت شام دپان ید وای مے زرس سہ ذرہ پرور مہربانی کر نظر مہربان ذرہ پرور رسول خدا ذرہ ذرس پرورش کرا سوئی ذر چھ پتہ آفتاب بنا اگر سوئی رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میں پہ کیا کر نظر عنایت کر مہربانی کر دپن تیل چھنی ناممکن کی تکیاز تیز نظر چھ ناممکنس ممکن بناو دپن بہ کیا کر مصنف نہیں یوت نہ کیا تھی تہ انشاءاللہ دپن پانو کریم مرحبا کان فصاحتک ہر بانی میرے مہربانی گو سر یعنی اگر سن مہربان سپدم یہ گو دیم میں ہر بانی یم فصاحتی بانی چھ راسخون فی العلم تم گئی 14 معصوم میں کہہ مرحبا فاطمہ زہرا یہ دی شاباشی علی مرتضی
ہر بانی تم دن شاباشی میں تمن یہ کر ممکن مگر یہ گوڑ نظر رحمت رائے رسول خدا کیا تم نظر رحمت سے تراوا یہ تہذ نظر سے اکسیر کھوت اثر تھاوا تہذ نظر سے بے زرس ابو ذر بناوا بے سامان سلمان بناوا بے جائیدادس مقداد بناوا بے پرس کمبر بناوا کلمتس ہلالس بلال بناوا میری یہ نظر رحمت تیل ناممکن ممکن گژھان امی خاطر مجلس تم تراون نظر انشاءاللہ سون وجود بدل اگر بدل تیل کربلا فکر تران کربلو پیغام وجود بدلاو من دون ریتن کرت آزاداری ون گھک بدل آسن چون وتن بہن چون گفتار رفتار تکیاز یہ امام حسین علیہ السلام سن ذکر یہ اصلاح کران یہ اصلاح دار خدایا شفیع حضرت زہرا سارنی ات پہ عمل کرنے کا توفیق انشاءاللہ ترائی نظر حضرت زہرا آج ترائی خاص نظر کرو نا سوال ذکر صاحب کیا عربین چھنا نزدیک حسین کرورن مزرائی زوار ازادارو درائی کرورن مزدوار نجف پیٹ پکان کربلا حسین حسین اڑین اپی زنگ پکان بے ساکھی رکھت اڑین گلکوز لگت پکان اڑ ترے بچہ ہت پکان یا حسین یا آئے خدای پرس پرچو اس اکس ماجہ لکٹ بچہ ست پتہ دس یم لکٹ بچہ کیا ست تلمت دن کت لکٹ اصغر سن کھت بڑ بد نصیب ورو اگر یہس وات دور ہیکو نا سوزت ہیکو نا سوزت آج جناب زینبس دل کھولا تھی دپس زین صبح کیا ونان بالکل دپان چھس بھائی صبا یل گۄڈنِکہِ ہربعین آیس بہٕ ٲسے تنہا مگر ژٕ وٕچھ مےٚ کٔر محنت گھر گھر واتنووُم بہٕ کربلا آز آسنے کرورن منٛز مگر سۭتی آسٮ۪س ونان آ شام چھُنا دوٗر وایو
तरक्की का वन का पड़ गई